الله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبه نستعين إنه خير ناصر ومعين. رب يسر ولا تعسر وتمم لنا بالخير. اللهم ادخلنا مدخل صدق وأخرجنا مخرج صدق واجعلنا من لدنك سلطانا نصيرا. محترم الحاضرين وداعي على مسألة مختصر مسألة ومختصر ترسي من ديجا تنجي سنجي سيحات بخراب صنصت ويا إذن خالي يوم معنا مدن صنفي أنا جو درسي شنسي ومسألة تيخن الله ويانا عرض بيت خطأ إن شاء الله وأنتي درجها له بني درجها له شو إنجو قبوله إن شاء الله. هو إذا قام الله معايا إنك ما هيت يعني شهادة بارين إذا قام أشيبس دعاء بس سلوا تك سلم إذا نسي سلم على كأنه أجزاء دود ولا جزء جزء دود. Anda bodoh dengan tam cederu, lucin dengan apa? Ngadang la shek zriyot, zan zriyot, yakin zriyot, ihtimal zriyot. Kamu? Shek zriyot, ihtimal zriyot, yakin zriyot. Zan zriyot. Dün barfes uygusun. Şek dolu zirbin, taraf nisko, çırkarın tahna drab. Yo, mesela, rakat çık besara, nis besara. Tüm besara, vici besara. يخصم بسرا ذربو تكري فيخصيلو يو بجي بسرا ذربو تكري اي فيخصيلو يعناري دين اسكتوا درا درا بالمتاخد سيدي شك تا فيخصيك بو چون تخشيس سم يتبو غا چون تيك رقات سم ان موكا چون تخشيس ده جزء بفقهولا ظن ذرت لما جزء بأنمت بفقهولا تدري احتمال نوم بالفس سونا يعني فقه يبدون وين إن من واليقين يقين البدن الجين كلها فقهية قام كل فقهية قام مت بس مرتشات يقينه يركات جيركات بوش يلا فقهية قام مت نه یادم می‌دونم سوپیا پنو که به اجزا کنی نوشگیک مثلاً یا جز کنی ها یا تکرار تکرار مثال هم تشهود پو یا جزی این من تشهود پی شگیک آیا نه تشهود پو زر سرا می‌ره دو وقت پنو تشهود به زلیت به جز بینی ها جوک سد ناره دولار یخ سد ناره تشهود به زلیت به جز نیسیو یا تو سلام پوین یا تو حلان پوین تو مجھے اومنگی جو حل با سونا اومت اون مزل تا تشهود الزل چیو یا سلام این یا حلان پوین تشهود پہ شک سن سکتا نا تشهود پہ ذرا سرا میں درے دشک کو گاوہ لسوں یکتی جز پہ تھونا نا چسوں دخل شک پر چاہیں تبار مت تشهود پہ ذرا خولا ہوا چنگ نا شک سنگا تشهود پہ ذرا خولا تھا یا تو چاہاں شک پولا چاہاں تبار مت اما تشهود پہ شک سن اے جز پہ ہندہ ہندہ آخل سنفا میں سنفا میں نرے تشهود پر جواب اس کی ضربا جواب اس کی تقلل سلوات کا سلم و ایران سے اللہ
صل على محمد وعجل فرجهم في ينبض الليل. ايش الثواب؟ عجل فرجهم وعجل فرجهم. ده الامام صار ظاهر بمي ما تي اعتقاد ما تي ما تي امام ده تعلق ان من الامام اظهار تعلق اظهار محبه يعني ظاهر سنت بكون هم ظاهر بقى امام ظاهر بقى بيجا کو قال مودن بس لوگوں امام زمانہ ظاہر بقى جا کو قالوا هم مودن میں کیوں لے بو اپارن نیا اما یہاں سے شخ مو ظاہر سن العجل العجل در میں تو یعنی اظہار محبت چین امام سے تعلق پہ اظہار چکن لیکن یہاں ظاہر سو تو کن شمو ظاہر ہوئے میں یہاں صلوات چھ گسل بھی ہوں اللہم صلی علی محمد وآل محمد میں تشہر معذر صلی اللہ یہ آئے کھے کہ جو یوں تحت لفظی ما ترجمو ذرہ نہ آئے تشہر معذر مرخص گوت ما دو آئے خیر بیتنیوں کے لئے آئیوں لئے نہ کہہ رہا یہ یہ جو دوں گا مذر ہمارے گا ٹیکنیس یہ کھڑے دو کہ یہ صحت پر ہوں گا اجازت منمت بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر تبارك الله أحسن الخالقين ثم إنكم بعد ذلك لميتون ثم إنكم يوم القيامة تبعثو قرآن اذا جوان کو تعلیم یافتہ جوان کو نسی قرآن تلاوت بے والا ترجمہ اتنی قرآن چ کیوں ہے جو کم سے کم ترجمہ نہ چوا گوس مزن گوا گوس قرآن اسی ندان نظری ہے ندان خطاب دی نتی پھر بک پھیلا جو ان میں جو ندان نظری ہے اتنی قرآن چیز رہے نا ندان نظری ہے بلانے تعلیم یافتہ جوان کو لا مزن گا بس کہ خدا انا چی دے خدا انا چی کا سل بھی ونی ہو ادھر بو یانا چی گا بس مزن گا بس وہاں دی یا آقای ناصر مکارم شیرازی مجتہد اعظم این زمانے نو ایران ما کو کوئی تاچی بھی پن تعلی بھی پن مفید مفید کتاب کو چی بسے ربی سے تو نے چی کوئی تفسیر نمونہ دنیا سے یہ تفسیر پینچ لینے ہو فائدہ لینے ہو یہ تفسیر پینو اگر کسل بھی موجود اگر یہاں قرآن تلاوت بسے معنی پو مکو نہ رہے معنی پو مکو یہاں چی بینکنے تلاوت بینکن نہ رہے تلاوت بس پی سوا پو یہاں تو بھی میں مجھے جو مجھے اپنے جابو مجھے بیتا ہوں سنا یوں غرغر بیندوت مانا بکوس کی رکھونا اللہ کو سکھاں غلط ہوں لینا پھلوں ہوں آیا آتا کہ اخبار در تلاوت بنی آنکھی تھی آتا لئی سکول سے آن نا مانا بکوامن اللہ کو سکھاں غلط در در با آگا کسا لونت یہاں تلاوت بکنی جوان کن در بیتا ہنگی رن میں جوان کن لا تعلیم در جوان کن لا یہاں تلاوت بس اس اندر بکوس میں سورہ چک بس سورہ چک بس سورہ پیچ چی در حاجو وجا میں لوال دوائیں کر دولا دان سامنے لے دوان سامنے یانا قران چنگ دین سان چ پین در گسل در گسل اس ہند بر گسپا میں قران یہ آئے بخ چیز ہے یہ آئے ہوئی معنی پو طرف لا یان سے واو سو تاج توجہ واو خدا چیز ہے اجو کیونکہ قران معنی نہ تعلق ہے پین دین آغا کسل موجو ثواب چک یو دو چاز بنا قرآن یقدوم اس کا ثواب تو ہے قرآن یقدوم تو ثواب ہے جو قرآن یقدوم تو ہے کہ یقولا ثواب ہے چک اچک پو من قرآن لفظ پوش کن نشخ بھی ثواب تو ہے چاہتا بنا قرآن لفظ چیز مانا چیز
لفظ پسا خدای این معنا پسا خدای این دین بشری دخل مت پین نہ لفظ پین بشر دخل مت پین لا معنا این لفظ پسا خدا پوری دو پر نہ پیغمبری زندہ بنا رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم تقو یا جو شد قدر یا غسن لا یا پیغمبر پی خدا سی پیغمبر قرآن شیاد پویدان شیاد درده محمد لا ام ربی میں تو تقو پیغمبر پی خدا سی پیغمبر قرآن پو قرآن شیاد پو پیغمبر چین تاں پر ذہنی تاں سے پا نا اندر نہ ہو فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر پیغمبر استحمام مبارک سکین پہ کا قرآن کو شب قدر دم چکی بس پہ نازل بس پہ اما شاٹ پہ بس پہ نازل بس پہ دن 25 سال یہ قسم بین آیا بین حدیث ہو جو چندو بنا سورہ بین چی بس نازل چون نازل گوانا گاہ پیغمبر خانہ ذہنیت پلا ہونا حضرت چندہ بنا جبرائیل پتہ کو گاہ چھر درو دل پا پیغمبر اس جو چھر چھر کا یوخ بیت پا دا بنا خدا بن جس لا تحرک بھی لسان لتعجل بھی یعنی اس پا ما بس پیغمبر اگر یعنی اس پا بس نا لفظ پا بشری ہوئے میرے مقصد یہ ہے لفظ بھی میرا ہو مانا بھی میرا ہو سمجھوں مولا جی آفری صلوات کا سلام علیہ وسلم اللہ صلی علی محمد و آل محمد یہ لن مجھے جوان کن دی بیلا جوان ماں سے احمد دشار بنا مارا بلا دل غوتو بے جوے بیل گو احمد مارو مبلغ نہ شو یہاں دو انجو مارو مبلغ نہ ہو یہاں پیغمبری لقبار پا بے پیغمبری مارو لوگ تو سمدل پا بلوگ مارو یوگ دے بنا یہاں دو بے جو رسول یہاں دو دے نمائے ہی لقبار پا بے اے سندل پا یا دولا ڈنگ کیوں سچنگی سے جمتا میں دولا جمتا جاہل یہ جاہل ہے نا نادان ہے اجا رال لگے رہی پن جو رال لگے رہی پن دولا شرطان سے نا مصحبے جاگو لپ کب سے آت یا میں کلم پو دی پھوکسی گلا پھوں سے نا گو گا ماں گوی رال پا گا ماں دولا شرطان یا دو گلا شرطان دین دول بھی وحلا اگر رال پو مک پہ کہونا چبے نا یہ ان کا تکبر ہے نکون شاہ وہ شیط پنجور ہے جاہل ہے نادان ہے اسلام کے بارے میں کچھ نہیں جانتے ہیں بس یہاں مصحف ملتو کا بیان میں نجو مصحف باطل وضو باطل وضو باطل پیقو باطل کس اللہ بس ہے جوان سو سا گوئی یہاں تا جوان گورا جوانی مرحولو گلے قبرین تن پو وخلا یعنی مزین گوئی نریدی کتان کن نتیجو چین دو تعالی نسل واجه کتل ویدان سے اللہم صلی علی محمد و آل محمد تو نگا دری دان جوان کل لگا جتا من التماس بیت سارمو نگا دو بگن میں سارمو نگا بہتر یا جحمو با شخصیت عزت کی پیمیر آنگا دی دعوت و قدر شخصیت نو نگا دل بی حق میں پیل جوان چی بخشیت نو جوان چی بخشیت دینو آنگا تونت ادو نام سن قران تلاوت دس نارنا یا جا معنا ای معنا یت پی ترجمہ یت پی قران کے ذیل معنا پلات نام ما بیا ذت نارنا نے قران ذت کے ثواب پہ ہاں تو نے نا دل نہ ناصر مقاصد میں شراز کے تر نو ہے نہیں یو ذت پہ کا ہیلی سو ہوں جو دی شیخ کو سی تلاوت قران در پر سوال تو میں درے یا یہ تم بو چوس کرے نہ جڑے دے شرح کون دے بیان کون گا ما چوس کرے نہ بندا ادری دی بھی لوکرین او تابوت خلاف ان دے بلا ہجو تابوت کپڑے چکن دیوانے گایو چ کپڑا نے خلاف ہے کپڑا نے سو خلاف ہے جو او بے جان چیز ہی نہ کون خلاف سو بیا کون دشمنی سو بیگا
نہ خلاف دے تابوت پولا زر بھی تم پوچھے خلاف یاد رکھو یہ برود اچو یہ بہت اچو غیر ملازمت میں غیر رزق میں جو خدا نظر بھی چین دعا ہے تو یہاں دے بے جان تابوت پل ذرا یہاں سے ہم بتانے یہاں سے خلاف ہی نہیں علمین یہاں سے خلاف گئی نہیں ہو یہاں تابوت حیثیت چک کرتی بچین مجلس ان کو منہ میں امت مجلس ان کو منہ میں امت اب تابوت پر اتنا سن جب ہے امت فقط یا حیثیت پیوت پین جب ماتم سر سے باہر یا کھڑے تھے تابوت کیا بنا کھولیا چاہے حیثیت چکا ہوں میں لے لو کرو کھول حیثیت چی میں پی یہ تو کردوں کے دان سے عقیدہ صحیح ہو کے دان عقیدہ صحیح ہو ماتم سرین کیوں پہ وحلا ان پر میں ہوں چبے میں آو تابوت پہ اتوں امام حسن تابوت پہ اتوں امام حسن میں جعفری ہم سے کو ہوں سمجھے ہوں جو امام دوسرا ان پر کو نہیں ہوں علماء کو نہیں ہوں میں علماء لدے تابوت پہ کیوں مکم کوئی فرق نہیں ہے وانا دو تو خوب نام کو نہیں تاں پھن جو یہ جو نہ قرآن یا آیت ہم پہ ترجمہ ہوئی کی خدمت لنا سے عرض یا اجازے بھی دعوا اجازے بھی ہیرے اجازے لکھ ترجمہ ہوں عرض گئت قسل بھی ہوں وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ شَتْكِيكَ غَيَاسِ إِنسَانَ دَنْچُكْسْ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينَ الْجَغَدِ شِدَانَا صِرْفِ چِشِ شِدَانَا الْجَغَدِ شِدَانَا صِرْفِ چِشِ شِدَانَا غَا إِنسَانَ دَنْچُكْسْ بس بشری خلقہ دی ایک مرحلہ سن سمسن یہ ایک مرحلہ ہے دینا کسیل بھومت ثم جعلناه دنا جغدنا تصير في ذا چیز بو گیا سے قرار تھا نطفتان منی بے قرار تھا دو جغدنا تصير في بے خلاصو ما چیز بے قرار تھا منی بے سے قرار تھا گا قرار تھا في قرار مكين سترو ملتے چیز نو پھسان پوندے علماء حکم کے سال بھومت بسرن کنی فتان کو لینا محکم لینا سترویل آجو تینے ملسیف جسید بن خدا سی لینا مضبوط و سترو دین قرار تانس مدے نتبو دسترو ملسا بینا سی قرار تانس مرحلہ تامسو دو ثم خلقنا النطفه دنا اياس النطفه قرارتان علاقتان علاقه بس قرارت علاقه يعني شغريل شغريل بس شغريل جوامن كل جراثيم اجو يا ذا ميكروب كلتن رنا سب فامن سب هزارو وتدا تشي بين جراثيم يت اما شغري شكلي دو ماركو شغري شكلي مرحله تام سو سم سو اخرين ثم خلقنا النطفه دنا اياسي جند بدن نطفه يا خلق بس علاقه تي بس شغريل بس اياسي قرار تام سم سو مزون جو ان فخلقنا العلاقه علاقه ده شغريل بو اياسي دن چو مزغه تن مزغه بر دن چو مزغه چين ده کباغ مور پان پی شریل مور بس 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 نا شریل آفرین کام سو جسم آفرین فخلقنا المزغة عظاما ده شریل پو عیاس و رسپا بس پس مکنش ده شریل پو تام تا عالم چره اون سر جو عالم نطفه یو یا عالم چنم بوده جغت پنه پیون پیده چو دو عالم چک عالم نطفه دو عالم علاقه تین عالم مزغه چار ده عالم ما قرار قرار بسو فكسونا العظام لحما مزغو ناسی رسپا بیس و رسپا و کنگایاسی شاس کنس شو میدن با؟ پا
فكسونا اسكنت مولدر ده فكسونا ايا اسكنت العظام ديروس بول اسكنت لحما شاسكنت يا سي دو سين دي مرحله قام عشان بيجا بينو ثم انشاناه خلقا اخر كويا مخلوق تبع نتيجه شكل كونين ويا مخلوق تبع هاجو تنی مخلوق سے قرار تھا جس میں مختلف صلاحیتیں ہیں جو ڈاکٹر کو صلاحیت ہو عالم کو چیو صلاحیت ہو سائنسدان کو ایک بچلو صلاحیت کو ریاضی کو ایک بھی صلاحیت ہے اللہ مختلف صلاحیتوں کی مالک بسے گا کو دی نوٹ پہنچ بس قرار تھا تبارک اللہ احسن خالق تبارك الله چوئن دے خدا کو بزرگ ان دے خدا اللہ بزرگ ان دے خدا کو احسن الخالقین لدن جکھن گامینا تبتنا بہتر چی بگن لدن جکھنی دین کسل بود یدان دی منزل گاما طیب اسے اون سنا دی عالم پہ ہمیشہ دود مخصوم خدا کسل بود ہمیشہ یدان یقین در بود مسلم میرے مشیت کچھ اور ہے یہ ارادوں کچھ اور ہے دی مخلوق بولا امتحان بیسنا جو یا جو چار دی انسان کن بری نو یا تندل تان سے نا سی چک پی چار جنگو چی بین بر بر پی جنگو گو ان چار پو گو ان نانا سے مجن گپا نو مجنی امتحان متا مہنگا چیز پین اجن پین تاکہ لوگوں کو پتہ چلنے کے لیے پتہ ہونے کے لیے دیر مخلوق پتہ چلتا منجو امتحان تھا یہ دنیا پہ گلوس پی یو پھندی دنیا پر دار امتحان درت دار بلا درت بلا سے امتحان نظر بین ہے جو دار فتنہ درت فتنہ سے چیز بین امتحان ثم دبنم انکم چیدان بعد ذالک دی آلم گاما طیب اس اون پی زلا لمیتون چیدان شیخن مر جاتے دی آلم پی کران دکھ پی مین چیز پی کب بچے بین ثم انکم یوم القیامتی تبعثون دہنا چیدان قیامت جا اللہ سنگما وی خدا یا فاتح پر وزگار آلم مایا گامے لجو پیا نے ہم کو چھو بار الہ خدا یا پاک پروردگار عالم جس ہم جا جاوین میت کی تمام اس پر ہمارے بخشش بس بار الہ پروردگار عالم مومن گامی اس کو یا بخشش بس بار الہ اتنا اس کو یا بخشش بس بار الہ پروردگار عالم مینت پر ہمارے یہاں شفا شفا بس بار الہ خصوصاً اذا مؤمن كلا التماس بسير في دي مؤمن نتون ليان سي خصوصي شفا شد بس بار الها پر وجگار عالم ما يگاما دي دعا بو الله همشه بس گل في زمانو کا گل دو يان يان لوسو میں جو جو زمانہ گزر گیا ہے یہاں دوبارہ یان اومی میں خصوصا تھا گل سوتا سن نسان گل سسن نسان گل سنفیاق بیسے نسان گل تلاوت قرآن بیسے نسان گل سسن نسان گل خادر ہندو نسان گل قرآن در ہندو نسان گل دو یان دو سیوم یانا یعنی میں اومی زمانو آجو مولا کسل بیوات ما مزا مزا نمزا سنیو دے یرمی نمزا گوین ماضی حال مستقبل کسل بیوات ما مزا مزا گل پہ کون آتی یری بسیمت یان دوس کوما نینمت اومی زمانو یری بسیمت شو یان لو سرمرا ہجو یری بسیمت بچیشی من ہسکے و دے ہسکے و ہسکے دل یری اختیار نہیں را مت بلکہ دوسرے ساعت گھنٹہ تام سون سے لٹو دو تام سون سے ایک گھنٹہ دوسرے دو گھنٹہ تک یا زندہ کھڑا میں میرا دوسرے دوسرے بسیمت بچیشی میں ما مضى مضى قلبه قلب وما يأتيك فأين
قوم زمانو مستقبل بغیرے گایو یا لوسر میں پتہ دن کے سال بون قم فقطانی من فرصہ اٹھو فرصت پچی چھے غنیمت چھے دی فرصت پہنو نیا گامل عالم نیا مدک سے صالح بندوں نے مدک سے نئی سیر گل چوپ نیا توفیق سے دبت بار الہ آمین رحم اللہ من قل الفاتحہ